يا جمال اجمل دي النار بشتين وخينا بالنار لار جاسي اجمل اجمل يار چالو دے تھریشر تیرے کول نا گے اجمل اجمل نا گئی اوئے نا گئی میرے نال کی گئی نا تینو میں تینو میں آکھ جانا چھڑ چھڑ تے تو تھکو ہے آیا تھریشا تے تینو ہوش چھڑ مارے او ادن ہاتھ دان چا جو اک میں دے ویکھے لے لے آیا تے چلی باشتے گیا پاسا بکھانا پاسا مات پہلے دی تے کہ چاک چاک مارو گے کوئی نہیں ہوئی کوئی کی آئی لا او تیرے کول وات بیٹھے تیرے سیرا لو تینو ہوش ہی کوئی نہیں پیا یار پوری رات تھریشر کرائے ہیں تینو پتہ ہی کوئی نہیں یار اے تے اللہ بچا کے یار کچھ اللہ تے بندا کر فون کریے ہیں تے ماریے مار اے نو دشمن ہی ہوئے مکے چھنال ماریے روٹی کوئی نہیں ہوئی تے کچھ ہی کہانی پئی بٹے پہن بٹے بٹے نال مار چھڈو ہاں ہاں نال تے مرنا ہی کوئی کچھ مونے میرا ہاں بھائی سریلا نا کے کار لاپ اللہ بچا کے وعلیکم السلام یوکی صاحب نے ارے چپ اور اللہ کے بندے اپنے بال دی چکے ہیں نمبر ہی نہیں لگتا پی جو دورم بندہ نمبر ہے تیرے کول کوئی نہیں ہے کال کال نہیں اٹھا پر دی تھی یار کہ دورم اچ لے کال ہے تین کال ہے ٹھیک ہے بات تے اپ اپ ہی کھاد لے یار یہ کپڑا چھاڑ دے اج مال کیا حال ہے سائیں یار یہ بیل میرے سے چلو فون کر کیا سٹی کپڑا وا نمبر ہوتی تو کپڑا ہوتا گا سن گٹو کہندے یہ گٹو میں دانے لون جاندا گٹو او کردا پیے جوگی نو کون تو چھوڑ جوگی جان تو پہلے انہاں کا ہاتھ لے جا یا لے تنا یہ دان تو ڈرے کلو کنے لگ بندے اللہ تو بندے اوئے تپا کے کیا ایتھے سُتا اے ہن واتے ویکھ پکڑی دا پیے اے دانے لے ہن جاندا پیے کان اج نانگ لے کر روز دانے لینے ہیں یار اینو بس تو مینوں پاس دے جے بھویں اے کان اے اے ویکھ یار ویکھ او ساتھ تیری آپ دی ذمہ داری ہے بھائی یار جوگی نو اپ تو آ تے لے جا اے اے ویکھ پکڑیندا اے ڈر دیکھ لو تے نے پہلے میں پکڑنا پڑو خیر اے ابو منہ ابو ہاتھ کر دے روکھے کر بکھا او نا یار تو اوپر ہو جا اگے تے اللہ تینو بچایا ہے اے پھر گل لے اے ڈر دیکھ لو تے نے وا یار اچھا بندے نے الو ضرور تو جوگی نو فون کر لو تیرے فون کیتے نو اپ لے جاوے بس کے ضرور ہی تو بس لے جا جی دان لونے میں گتو مان دتی لے لے ہوئے دور محمد گلا تینو
ਇਹ ਬਾਇਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਕੜਨਾ ਕੀ